أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. والله خالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. آمنت بالله صدق الله العظيم. वो जो न हो तो कुछ न हो, जान है वो जहान की, जान है तो जहान है। हज़रात मोहतरम अब आपके सामने तशरीफ लाते हैं तिलावत कलाम पाक वास्ते कारी आरिफ साहब। उनके आने से पहले नारा सुना, नारा तकबीर।